بسم الله. بزاوزة جاو يجروا عمي عمي قاينا السحر. هذا كاين واحد البزاوز راهم لقاو واحد المراح في المقبره، رافده sachet وقاست هذا الصوالح تما في المقبره، مانيش عارف بغات تدفنهم وتروح، مانيش عارف كي شافت البزاوز هربت، ما على باليش. المهم كاينه حيه، باغي نحلو ونشوفو واش كاين. بسم الله، بسم الله، والصلاة والسلام على رسول الله، بسم الله والصلاة والسلام على رسول الله، بسم الله والصلاة والسلام على رسول الله. سي بن يحيى، ايه يا بن يحيى، يا هذا بن يحيى تاعنا تاع الدار البيضاء. بسم الله والصلاة والسلام على رسول الله، بسم الله والصلاة والسلام على رسول الله. من شرشرة ثاني مسمار، يا لطيف يا لطيف يا لطيف. يا شو دعوة الشري. بسم الله والصلاة والسلام على رسول الله، بسم الله والصلاة والسلام على رسول الله، بسم الله والصلاة والسلام على رسول الله. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. صداع، مرض، هجرة. إيه، هذا ناس ملاح، هذا ناس ملاح، كاع الناس تعرفها بلي ناس ملاح وترزين مبلعين لا فما استغفر الله. شوف انا يا اعوذ بالله، يا لطيف يا لطيف يا لطيف. الزوجة فيها الصورة الأخرى ممكن تكون تاع امرأة. راجل. تاخذ هذا ذالين لنا الله اعلم بيد، وهذا مراس الماء. ماشي قبايلي. مانيش قاطع هذا والله العظيم. فما راهم بالعيلان. بالله الا فما، يعوذ بالله من خيط الشيطان هذاك الرجيم. خيط. لا لا، غير بستيلو. ولا بستيلو. دايرينها ولا خيط. خيط. خيط ولا لا خيط. خيط لا نيشان. فما خيط. خيط. خيط اللهم يا لطيف. بسم الله هذا والصلاة هو. على سيدنا، بسم الله والصلاة على سيدنا رسول الله. واه باش تعرف كيد النساء، لكن كيدهن لعظيم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لا إله إلا الله محمد رسول الله، لا إله إلا الله محمد رسول الله. هذو ما لقيناهمش حنا، هذو غير واحد البزاوز شافوا واحد المرأة رافدة sachet وداخلة المقبرة من ثما، يبان لي كي شافتهم قاستها وهربت. هذو بزاوز مدارين نقوا معنا المقبرة هذو. اه صح. خاطر تعلموا وشافوا الغاشي كيف يديروا وشافوا. ودي لقيتهم فاعسين عليهم حلينهم وقايسين بزاوز. انت ما حلوهمش. هي كي يجي طالع قال لي عمي عمي روح لقينا السحر. المهم عندنا هذا. صوره مليح يغبر زومي مش عارف. هو اللي يعرف الصورة تاعه. هذا ما عرفتهاش، ما حكمتهاش شكون. وهذا عندنا بن يحيى مسكين يعني دوك نعيطوا له. كنت هذا كيقول له بني حواش. تاع الفايدة. راح لي والله الله. أيوا. لا اله الا الله محمد رسول الله. المهم رانا دايرين هذا الماء مرقيه وراح نديرو فيه وصاي. صاي سي محمد حبس هذا الماء.